کائنات دا خالق مالک فرمائے، میں نبی دا جانشین اسی کوں بݨینداں جیڑھا عالم وی ہووے تے بہادر وی ہووے۔ کل ہی میں چند جملے اس ضمن وچ گزارش کیتے ہن کہ اللہ نبی دے جانشین دے متعلق آہدے، ہر بندہ نہیں بݨ سڳدا، اوہو بݨدا ہے جیڑھا ݙو صفتاں دا مالک ہووے، عالم وی ہووے تے بہادر وی ہووے۔ دوستان محترم، قرآن دی نص نال ݙیکھو، اگر کوئی عالم ہے تو او تاں نبی دی جاہ تے ٻہہ سڳدا ہے۔ کہیں دے مذہب تے کوئی ہٹ نہیں، کوئی اٹیک نہیں، ہر کہیں کوں اپݨے پیر سلامت، قیامت دے ݙیہاڑے ہر کہیں اݙاہیں ونڄݨا ہے، جیݙے جیندے پیر ونڄݨا ہے۔ کہیں نال کوئی رولا رپا کوئی نہیں، ہر بندہ صاحب فہم ہے، صاحب عقل ہے۔ اس ماڈرن دور وچ اگر بندہ نہیں پتہ کر سڳدا جو جنت دے مالک کون ہن، تاں وت اس دا اللہ ہی حافظ ہے۔ ناراض تاں نہ تھی ڳئے؟ اللہ آہدے، میں نبی دا جانشین اسے کوں بݨینداں جیڑھا عالم وی ہووے تے بہادر وی ہووے۔ دوستان محترم، اپݨا کوں تاں ہر کوئی بہادر آہدا ہے۔ اپݨا ہوئے نا بندہ اپݨا، چوٹی تے بزدل ہووے تاں بندے آہدے جی ٻہوں وݙا بہادر ہے۔ ساݙے زیدی مرحوم کوں اللہ غریق رحمت کرے، او جملہ ہک فرمائندا ہوندا ہئی، کروٹ کروٹ جنت نصیب ہووے، سو آہدا ہئی اپݨا دی ڳالھ ہی ہور ہوندی ہے۔ بھئی جھنگو اچ ٻیٹھے ہن، جس کے آہدا ہئی بابا بہشتی ادھ رات تیرے چوری تے ڳئے تے گھر آلا بے ایمان قرآن پیا پڑھدا ہے۔ بابا جو ہئی او تاں بہشتی بݨ ڳیا۔ جی تے جیڑھا قرآن پیا پڑھدا ہے، او بے ایمان بݨ ڳیا۔ اپݨا دی تعریف تاں ہر کوئی کردا ہے، تعریف او ہوندی ہے جیڑھی دشمن کرے۔ علی او بہادر تے عالم ہے جیندی تعریف کیتے بغیر دشمن ہی نہیں رہ سڳدا۔ کتاباں دا مطالعہ کرو کہ جیلے اسلام دی پہلی جنگ تھئی نا بدر تے ݙوجھی تھئی احد۔ اس کے بعد کفار بہت بڑی میٹنگ کیتی ہے مکے چ ٻہہ کے، ابو جہل، ابو سفیان دی سربراہی چ، ابو لہب وی آئے۔ بھئی کٹھے کرو بندے تے حملہ کر ݙیو مدینے تے، تے مکا ݙیو محمد کوں، محمد مکیسو تے اسلام مکسی۔ ہر بندہ جتنے بندے آݨ سڳدا ہے گھن آوے، پر پرے بندہ ٻیٹھا ہووے تاں دل بڑا وݙا ہوندا ہے۔ پتہ تاں لڳدا ہے سامݨے ڳالھ آوے۔ ہر کہیں آکھے جی مکا ݙیو، مکا ݙیو محمد کوں تے مکا ݙیو مدینے کوں تے اسلام کوں مکا ݙیو، محمد مکا ݙیو۔ روایت لکھے کافراں چ ہک بندہ ٻیٹھا ہے۔ ہر کہیں دے جیڑھے ہتھ کھلے ݙٹھے، اٹھی کھڑوتا ہے، اس آکھا محمد نی مکدا جے تئیں ابو طالب دا پتر علی جے۔ اتھائیں فیصلہ کرو بھئی علی دے مقابلے چ کون ویسی۔ جیلے علی دا نام آئے، ساریاں دے سراں تے پکھی ٻہہ ڳئے۔ تھوڑی جئی سوچ کے ابو سفیان آکھݨ لڳا، میرے ذہن وچ ہک بندہ آ ڳئے، میں ٹر کے وینا، اوندی منت کردا تے اوکوں آہداں مہربانی کر تے میکوں علی مار ݙے۔ روایت لکھے سویرے تیاری کیتی ہے، ݙو چار بندے معزز نال لائے سے، عمرو بن عبد ود they بوہے تے ونڄ وڑے۔ اس کھلاوݨ پلاوݨ دے بعد پچھیا، بڑا استقبال کیتا، بھئی خداواں دا گوانڈھی ہے۔ اس آکھیا، چاچا کیجھی تشریف گھن آئے؟ توجہ میرے پاسے رکھنی۔ میں آکھیا تعریف ہوندی ہوئی دشمن کرے۔ یعنی اس آکھیا، چاچا کیویں تشریف گھن آئے؟ ابو سفیان آہدے یار ٹر آیا، ہک بندہ مار ݙے۔ اس آکھیا، گھر میری توہین کرݨ آئے، میں 1000 نال کلھا لڑدا، توں آہدے ہک مار ݙے۔ ابو سفیان آہدے جئیں واسطے میں آیاں، پورا مکہ تے مدینے دے کافر رل کے اوندے مقابلے چ نہیں ویندے۔ بھائیو، میدان دا بہادر آئی، دانا بندے ٻیٹھے ہو۔ پہلا سوال کیتا، بھائی اوندا قد کتنا ہے؟ ابو سفیان آہدے کوئی ایݙا وݙا قد نہیں، قد درمیانہ جیہا قد ہے۔ کوئی جنگ اس نال کیتی جے؟ ابو سفیان آہدے ݙو کیتی ہس۔ بدر وی کیتی سی، احد وی کیتی سی۔ اچھا، اے پتہ وی جیڑھا لڑدا کھڑا ہووے تے جیڑھا بندہ مقابلے چ ونڄے، وار جلدی کر ونڄے، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھا ہے۔ ابو سفیان آہدے وار ہی نہیں کردا، مد مقابل کوں آہدے توں حسرت مٹا گھن، میں اسے ویلے وار کرساں جیلے توں آکھسیں۔ اس تریجھی ڳالھ پچھی ہے۔ چاچا، میکوں اے ݙس بھئی بندہ میدان وچ بھڄ پووے تے بھڄدے دے پچھے لڳدا ہے؟ ابو سفیان آہدے گھوڑا ہی بڑا مٹھا رکھو ہے۔ اگر کوئی اوکوں آکھے جو گھوڑا تیز کیوں نہیں رکھدا، تو جواب وچ آہدا ہے، نہ میں آپ میدان وچوں بھڄݨا ہے تے نہ میں بھڄدے دے پچھے لڳوں۔ میں کیوں تیز گھوڑا رکھاں؟ تھوڑی جئی چپ کر کے تے وت اس آخری سوال کیتا ہے، جنہاں دلاں وچ ویلا علی دا سمندر، سمندر وچ لہر آسی۔ جو علی دی تعریف، علی دے ایݙے وݙے دشمن کیتی کیویں؟ عمر پچھیا، میکوں اے ݙسا، اے پتہ ہئی بھئی جیڑھے بندے تے وار پیا کردا ہووے، ہتھ سدھا کر کے وار کردا ہے یا پھیر کے کردا ہے؟ کیونکہ عرب دی جنگ دا انہاں ݙوہیں ڳالھاں نال ٻہوں وݙا تعلق ہے۔ ہݨ تاں ناراض نہ تھیوائے، ہݨ تاں بندوق دی ڳالھ ہے نا۔ تے تلوار دا مقابلہ جیڑھا ہوندا ہے، بندے ݙو قسماں دا وار کردے ہن، جیڑھے پھیر کے کردے ہن، او وار آندا ہے بغلاں دے تلے کمر تے۔ جیڑھے بندے سدھا ہتھ رکھ کے وار کردے ہن، او آندا یا مونڈھا تے یا سر تے۔ کیونکہ اس ڳالھ دا عرب دی جنگ نال ٻہوں وݙا تعلق ہے، یا کوئی سفیان تہاݙے مرشد دی تعریف کیتی ٻیٹھا۔ عمرو بن عبد ود پچھیا جو جنگاں جو کیتیاں نے، جیڑھے وار پیا کردا ہووے، ہتھ سدھا رکھدا ہے یا پھیر کے کردا ہے؟ ابو سفیان بچی کھڑی ہے۔ اس آکھیا، چاچا چپ کیوں کر ڳئے؟ سݨ نا۔ میں جو پچھیا وار کیویں کردا ہے، پھیر کے کردا ہے یا سدھا کردا ہے؟ اس نے ابو سفیان دے بچڑا، اس ڳالھ دا جواب تاں او ݙے سڳدا ہے جیڑھا اوندے مقابلے چ ونڄ کے جیندا ول آیا ہووے۔ یار، یار۔ علی، علی۔ اور دوستو، یہ توجہ ہے، جیڑھے میدان وچ مقابلہ شروع تھئے نا، میں خندق نہیں پڑھݨی، شاید ݙو جملے پہلی مجلس وچ پڑھ ڳیا۔ جیڑھے آمݨے سامݨے ہن تے حضرت علی پاک، توں وار کر، میں پھر کریساں۔ میرے مولا مسکرا کے فرمایا، جئیں تے میں وار کر چھوڑے، اس واسطے پھر ہے ہی کوئی نہ۔ دوستو، اللہ دے میں چݨدا ہی اسے کوں جیڑھا بہادر ہی ہووے تے عالم ہی ہووے۔ دوستو، جہاں تک حضرت علی دے علم دا تعلق ہے، نبی فرماندا ہے، میں شہر ہاں تے علی دروازہ ہے۔ سبحان اللہ۔ نقطے نہ ڳالھاں توں لڳدا ہے بھئی جیڑھا بندہ کوں الجبر ہی نہ آندا، او علی دے مقابلے چ آ ڳئے۔ یہ ڳالھ دل ݙکھائی دی۔ تو سارے بزرگ تاریخ چا کے ݙیکھو، نبی دی جاہ تے ایک بندہ ٻیٹھا ہئی، پہلا خلیفہ۔ روایت لکھے ٻاہر اٹھاں دی قطار آ کھڑی ہے۔ تے اٹھاں دی قطار آ کھڑی ہے تے بندے ترائے اندر داخل تھی ڳئے۔ سدھے ممبر دے سامݨے لڳے، آکھے جی ایک ساݙا مسئلہ حل کرݨا ہے۔ فرمایا ٻیٹھے مسئلہ واسطے۔ آکھے جی اساں اٹھاں دا وپار کیتا ہئی تے ہݨ پو ڳئے ہاں بھیڑے۔ تے ساݙا خیال ہے بھئی ساکوں ونڈائی کر۔ انہاں آکھیا ایہو جہی ونڈائی کراں جو کوئی ہور کر ہی نہ سڳے۔ حصے ݙسو۔ ہک آکھا جی میرا ادھ ہے، ہک آکھا میرا تریجھا حصہ ہے، ہک آکھا میرا نواں حصہ ہے۔ یعنی اٹھ کتنے نے؟ جیڑھے اٹھ ہن جی 17۔ پڑھے لکھے بندے پہاڑا کھڑا کے ݙیو سی۔ اوئے وت ݙسو کیویں حصے نے؟ آکھے جی ادھ تے تریجھا حصہ تے نواں حصہ۔ ہݨ بھائی ہر بندہ ڄاݨدے 17 دا ادھ بݨدا ہے 8.5۔ لیکن انہاں آکھیا جی ساݙی شرط ہے نہ اٹھ دی قیمت پووے، نہ اٹھ ذبح تھیوے، اتھائیں برابر ونڈئی ونڄے۔ کون ونڈے دوستو؟ جو نہ قیمت پووے، نہ اٹھ ذبح تھیوے، 17 دا ادھ بݨدا ہے 8.5۔ انہاں پہلے سوچیا جو انہاں آکھیا بھائی یہ کم تاں نہیں ہو سکدا۔ اٹھ یا ذبح کرݨا پوسی یا قیمت پووݨی پوسی۔ انہاں آکھیا جی یہ مسئلہ تاں سوکھا ہے، ساکوں تاں آکھن ہر مسئلہ نبی دے دربار وچ حل تھی ویندا ہے۔ انہاں جواب وچ فرمایا کہ جے پٹھے مسئلے حل نہیں تھیندے، یہ جیڑھا تساں چاہی ودے ہو۔ نکل ونڄو دربار وچ، بڑا غلط سوال ہے۔ روایت لکھے پریشان تھی کے ٻاہر آ کے اٹھاں دے گوݙے چھوڑݨ لڳ ڳئے۔ ہک ٻئے کوں آکھن، ساکوں تاں آکھیا نبی دے دربار وچ مسئلہ حل تھی ویسی، تے اتھے تھوڑا اگر ہور کھڑوندے ہاسے تاں کوڑے لڳدے ہا۔ اے تے روایت لکھے سلمان فارسی آ کے اس آکھیا گوݙے نہ چھوڑو، حل کرݨ والا بندہ میں گھدی آ۔ دروازے تے آئے تے گلباب کیتے، یا علی، ہک سوال آیا کھڑے، بڑا اوکھا جیہا تے دربار سارا پریشان ہے، تے مہربانی کرو جلو حل کر ݙیو۔ حضرت فرماندے نے چا جا۔ اور روایت وچ میں اکھیں نال پڑھے، حضرت علی جیڑھے قدم رکھا ہے نا، تے سارے صحابہ کوں آکھیا، یا علی، یہ کوئی کملے ہن۔ ایہو جیہا سوال چائی ودن جیڑھا کائی صورت حل تھیوݨ والی۔ حضرت فرماندے نے میکوں آوݨ تے ݙیو، میں علی ہاں۔ صاحب ممبر ہی اٹھی کھڑے، یا علی، ایہو جیہا سوال ہے جیندا کہیں پاسوں ہی کوئی پہلو نہیں حل کرݨ والا۔ حضرت فرمایا، میکوں ٻاہوݨ تاں ݙے، کہ بندے سݙݨ تاں ݙے۔ حضرت نے بندہ کوں سݙ کے ارے آ بھئی، کتنے اٹھ ہن؟ جی 17۔ حصے آہدے 63 تے ہک آہدے میرا نواں حصہ ہے۔ حضرت فرماندے، اٹھ چڑھے جی 17۔ علی فرماندے، اگر میں اپݨا اٹھ تہاݙے نال رلا ݙیواں، تہاکوں اعتراض ہے؟ انہاں آکھیا، جی نہیں، ساکوں کوئی اعتراض نہیں کوئی۔ فرماندے، قمبر ونڄ میرا اٹھ گھن آ تے اتھائیں انہاں دی قطار نال ٻلہا ݙے۔ عزادارو، 18 اٹھ ٻہہ ڳئے۔ حضرت پہلے بندے کوں سݙے، ارے آ جیڑھے دا ادھ ہے۔ ہݨ ݙس کتنے بݨدے نی؟ اس آکھیا جی سدھا حساب ہے، نو ݙونے 18۔ حضرت فرماندے، نو علیحدہ کر۔ تریجھے سے آہدا، توں آ ونڄ، تیرے کتنے بݨدے؟ اس آکھیا جی ہݨ تاں سدھے حساب ہے، چھی ترے 18۔ فرماندے، توں اپݨے چھی وکھرے کر۔ آ بھئی نویں ذرا تیرے۔ اس آکھیا جی میرے تاں سدھے حساب ہے، ݙو بݨدے۔ نو تے چھی 15 تے ݙو 17۔ علی فرماندے، قمبر ونڄ علی دا اٹھ گھر ٻدھی آ۔ زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ بولی فلک بولا، علی مولا، علی مولا۔ علی بولی فلک بولا، علی مولا، علی مولا۔ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد، حیدر۔ اللہ دے میں چݨدا ہی اسے کوں جیڑھا عالم بھی ہووے تے بہادر ہی ہووے۔ بے شک۔ اور اسی واسطے تاں مسلماناں دے بڑے معتبر بندے ہک واری نہیں، 70 واری زندگی چ آکھن، علی نہ ہوندا تاں میں ہلاک ہاں۔ علی نہ ہوندا۔ حضرت علی کنے دے فیصلے ہن تے بندہ، اے تاں علی آئی جو جائے حل کر کے ڳئے۔ روایت میں پڑھی، ہک دفعہ دربار دے بوہے تے شور آئے، حضرت فرمایا، قمبر ونڄ پتہ کر کیا شور ہے۔ قمبر والا آکھیا جی مولا بہت سارے بندے ہن تے ہک بندہ آہدے میں سردار ہاں تے اے غلام ہے، آہدے میں سردار ہاں تے اے غلام ہے۔ 50 گواہ نال اوہی چائی کھڑا ہے تے 50 اوہی چائی کھڑا ہے۔ حضرت فرماندے ݙوہیں کوں گھن آؤ۔ اندر داخل تھئے، اس آکھیا جی میں سردار ہاں، اے غلام ہے۔ اس آکھیا نہیں جی جھوٹ پئے مریندے، میں سردار ہاں، اے غلام ہے۔ حضرت فرماندے میں علی ہݨ میں فیصلہ کر ݙینداں۔ اس آکھیا جی میرے نال ہی 50 گواہ ہے، اس آکھیا میرے نال ہی 50۔ حضرت فرماندے میں گواہاں دی لوڑ ہی کوئی نہیں، توجہ۔ حضرت فرماندے قمبر میری تلوار گھن کے دیوار وچ ݙو سوراخ کڈھ تے کڈھ ایہو جیہا جو بندے دا سر داخل تھی ونڄے۔ روایت لکھا ہے دیوار وچ سوراخ نکلے، جیڑھے سوراخ بݨ ڳئے، حضرت فرماندے ݙوہیں ورے۔ اسے سوراخ وچ سر پاؤ نا۔ جیڑھے ݙوہیں سر پا کھڑے، حضرت فرماندے قمبر جلدی کر، غلام دے سر تے تلوار مار۔ جیڑھا غلام ہئی او سر کڈھ گھدا ہے۔ حضرت فرمائے، غلام ہے تے اے سردار ہے۔ بلکہ حضرت داؤد دے زمانے چ بڑے فیصلے تھئے۔ اگر تاریخ کہیں بندے پڑھی ہو، حضرت داؤد دے زمانے چ آسمان توں زنجیر آندی ہئی فیصلے کرݨ واسطے۔ تے جیڑھا بندہ کوڑا ہووے، اس کوں نپ پیندی ہئی۔ توجہ ہے نا؟ یعنی فیصلے دا ݙینہہ مقرر ہئی، مہینے چ ہک جمعرات مقرر ہئی، پورا لوک کٹھا تھیندا ہئی۔ آسمان توں زنجیر آندی ہئی تے جھوٹے کوں نپ پیندی ہئی تے سچے کوں کجھ ہی نہ آہدا۔ لیکن لوکاں دی کیا بات ہے۔ آخر رک اس واسطے ڳئی، ہک بندے کہیں کنے امانت رکھی ہئی پیسے، تے جیڑھے گھنݨ ڳیا تاں اس آکھیا توں گھن چکے ہیں؟ اس آکھیا میں تاں کوئی نہیں گھدا۔ اس آکھیا بھئی گھن ڳئے، فیصلہ حضرت داؤد کنے آ۔ حضرت داؤد آکھیا وت انتظار کرو، جمعرات کوں زنجیر آسی، فیصلہ کر ݙیسی۔ لیکن روایت لکھا ہے جئیں کنے امانت ہئی تے واپس نہ کیتی، وݙا بلا سوٹا تاں بݨوایا، درمیان وچ پول چا بݨوایا۔ جیڑھے پیسے آ سوٹے والے پول وچ رکھے۔ جیڑھے زنجیر لڑکی اے مالک دے ہتھ تے سوٹا جیڑھی تاں جیندے پیسے آ۔ جیڑھے توں سوٹا نپ تے میں زنجیر کوں ہتھ لاواں۔ زنجیر کجھ نہیں آکھیا۔ وت ݙوجھا کہ او تاں ہئی تاں سچا۔ اوکوں کجھ نہیں آکھیا۔ حضرت داؤد آکھیا مالک ݙوہیں تاں سچے ہو نہیں سڳدے۔ اگر جاڳدے ٻیٹھے، اللہ دی آواز آئی، داؤد، ہݨ اے میرے نال ہی فراڈ تے جڑ ڳئے۔ مالک او کیویں؟ آواز قدرت آئی، جیڑھے پیسے اوندے ہن، او ݙنڈے ہتھ وچ کیتی کھڑا۔ تاں بھائی، او حضرت داؤد بڑے فیصلے کیتے ہن، لیکن دوستان محترم، جتنے فیصلے تیݙے مرشد علی کیتے ہن، اللہ دی قسم کتاب لکھے، کوفے دے نال ہک بستی ہئی، اتھے ہک بہت بڑا امیر آدمی ہئی، اس ہک مکان بݨاوݨ دا ارادہ کیتا تے مکان دی تعمیرات شروع تھی ڳئی۔ تاریخ لکھے نال ہک گوانڈو، ہک یتیم نوجوان ٻچہ ہئی، او روز مزدوری کردا ہئی اس مکان تے۔ تے ہر روز دی مزدوری کر کے او گھن ویندا ہئی تے اپݨی بیوہ ماء تے ݙو یتیم بھیݨاں، انہاں کوں ونڄ کے سودا سلف گھن کے تے انہاں دا گزر اوقات ہے۔ ہک ݙینہہ مزدوری کیتی تے آئے سردار کنے، سردار میکوں مزدوری ݙیو جو میں سودا گھنݨا ہے۔ اس آکھیا اڄ نہیں، کل آ۔ غریب گھر ول ڳئے، روایت وچ ملدا ہے کہ فاقے نال سم ڳئے۔ ݙوجھے فاقے نال مزدوری کیتی، وت آئے، سردار کل ای بکھے رہے ہاں، مزدوری ݙیو۔ اس آکھیا نہیں بھئی، کل آ۔ روایت لکھا ہے، ٻچہ وت ول آئے، تریجھے ݙیہاڑے جݙاں مزدوری منگی س نا، اس آکھیا اڄ نہیں، کل آ۔ صاحب کتاب لکھے، گھر آئے بڑا پریشان، ترائے ݙیہاڑاں دا بکھ توں نڈھال۔ پر لحظہ گھر ٻیٹھے تے اسے امیر آدمی دے ڳاں دا بچہ انہاں دے گھر داخل تھی۔ اس آکھیا، اماں بھاویں ناراض تھی تے بھاویں راضی، میرے کنے بکھ برداشت نہیں ہوندی، میں اس بچے کوں ذبح کردا۔ روایت لکھے، بچے کوں ذبح چا کیتا۔ جیلے ذبح کیتا تے چمڑا لاہیا، کہیں چھت توں ٻاہروں گوانڈھݨ ݙٹھا ہے۔ اس آکھیا، بھئی بچہ تے فلاݨے بندے تے بندہ ذبح کیتی ٻیٹھے۔ اس بھڄ کے مالک کوں اطلاع ݙتی ہے، توں ایݙا وݙا امیر آدمی، تیرا بچہ تے یتیم تے غریب ذبح کرے۔ غصے چ آئے، بچے دے پاسے ݙیکھ کے آکھݨ لڳا، فیصلہ میں آپ کراں۔ توجہ۔ لیکن اگر حکومت کہیں ہور دی ہووے ہا، لیکن افسوس ہے جس ویلے کوفے حکومت علی ابن ابی طالب دی۔ میں مقدمہ علی کنے گھن وینا، فیصلہ اوہا کریسی۔ روایت لکھے، گھوڑا بھڄا کے آ ڳئے، پر مرشد علی منبر تے ٻیٹھا۔ یا علی، میں فلاݨی جا دا وسدا، ہک یتیم بچے تے میرا بچہ کوہ کے کھا ڳئے۔ حضرت فرمائے، کمبر جلدی کر، گھوڑے تے سوار تھی، بچے کوں چڑھا کے گھن آ۔ کمبر گھوڑے تے سوار تھئے، بچے کوں چڑھا کے گھن آئے۔ حضرت پچھا ہے، تیں وچھا کھادا ہے؟ اس آکھیا، جی ہا کھادا ہم۔ کیوں کھادا ہے؟ اس آکھیا، جی ترائے ݙینہہ میں مزدوری منگی ہے، اس مزدوری ݙتی، ساݙے فاقہ ہے، اساں فاقہ برداشت نہ سے کر سڳدے۔ مولا جو تہاݙی مرضی آ کے فیصلہ کرو۔ علی ݙٹھا ہے بچے والے دے پاسے۔ حضرت فرمائندن، توں انج کر، گھر لڳا ونڄ، جتنیاں بھیݙاں نی، جتنا اٹھ نی، جتنیاں ڳائیں منجھیں نی، بچے دے حوالے کر تے باقی فیصلہ علی کل کریسی۔ دوستو، تساں ہی حیران تھی ڳئے ہو۔ میں کتاب پڑھدا پیا تاں میں حیران تھیا، بھائی جیڑھا فیصلہ کیتا ہے، جیڑھا مدعی ہے اس کوں آکھیا ہر شے اسے دے حوالے کر تے باقی فیصلہ میں کل کریساں۔ روایت لکھے، ݙوجھے ݙینہہ وت آ ڳئے۔ حضرت پچھا ہے، اے جتنا اجڑ مال ہا تیرے حوالے کیتا؟ اس آکھیا جی ہا کیتا۔ اوئے گھر چھوڑی تے پوشے نہیں حیوانات؟ نہیں جی، ہر شے میں بچے دے حوالے کیتے۔ حضرت فرمائندن، کل میں آکھیا مال حوالے کر، اڄ علی پیا آہدے جتنی زمین ہے، بھاویں آباد ہے تے بھاویں غیر آباد ہے، بھاویں کہیں تے باغ کھڑا ہے تے بھاویں کوئی نہیں کھڑا، او ساری اس بچے دے حوالے کر تے باقی فیصلہ علی کل کریسی۔ روایت لکھا ہے، جیڑھا بندہ پہلے ݙیہاڑے فیصلہ سݨا ہے، انہاں گھر ونڄ کے ٹلھا تے تبصرہ کیتا جو علی کیجھا فیصلہ پیا کردا۔ روایت لکھا ہے، ݙوجھے ݙیہاڑے مسجد کوفہ 21 کنال تے کجھ مرلہ تے کھچا کھچ بھری ہو ڳئی۔ جیلے حضرت آکھے باقی فیصلہ کل کریساں نا، اس ویلے لوکاں ہور ڳالھاں کرݨیاں شروع کیتیاں، کل اوندے سارا مال ݙتا، اڄ ساری زمین اوندے آقا حوالے کر ݙے تے آہدے فیصلہ باقی کل کریساں۔ روایت لکھا ہے، تریجھے ݙیہاڑے آسو پاسو گرد نواح چھتاں تے ہی لوک چڑھ ڳئے۔ ݙوہیں سامݨے آ ڳئے۔ حضرت فرمائندے، حال ݙے۔ اس آکھیا جو کجھ فرمایا نے ساری زمین دے حوالے کر ݙتے۔ علی فرمائندے، پرسوں مال کیتا ہی، کل زمین کیتے ہی، اڄ علی حکم پئے ݙیندے۔ بھاویں پراݨا مکان آئی تے بھاویں نواں پیا بݨیندا ہے، سارے مکان دے حوالے کر، مکمل فیصلہ علی کل کریسی۔ دوستو، لوکاں دا تجسس ودھا ہے، علی کے پیا کردا ہے۔ روایت لکھے، جݙاں علی آکھیا نا مکمل فیصلہ کل کریساں، اتنی جمع غفیر ہے جس کا کوئی اندازہ ہی نہیں۔ جیلے حضرت دے پیش تھئے، حضرت فرمائندے، آ ڳئے ہو؟ جی آ ڳئے۔ حضرت اس دے پاسے ݙٹھے، فرمائندے، اڄ فیصلہ مکا چھوڑاں؟ اس آکھیا یا علی مکا چھوڑ۔ حضرت فرمائندے، کمبر جلدی کر، میری تلوار گھن آ۔ کمبر تلوار گھن آئے، مکمل سلطہ طاری ہے مجمعے تے۔ فرمائندے، یتیم دے ہتھ وچ ݙے۔ کمبر یتیم دے ہتھ وچ تلوار ݙتی۔ حضرت فرمائندے، تلوار ݙٹھی؟ جی ہا ݙٹھی۔ فرمائندے، جیڑھا سامݨے کھڑا ہے تیرے پیو دا قاتل ہے۔ اتھے میرے رسول دی شریعت، سارا اختیار تینوں ݙتا ہے۔ تیری مرضی ہے قتل کر ݙے، تیری مرضی ہے معاف کر ݙے، تیری مرضی ہے قصاص کر ݙے۔ اس ویلے حضرت لوگاں دے پاسے ݙیکھ کے فرمایا، یا ایھا الناس، میں علی ہاں، میں ڄاݨدا، تریجھے دا ہر گھر وچ ایہ تبصرہ ہے۔ فرمائندے، اس بچے دا پیو بہت بڑا تاجر ہے، اے ایندا غلام ہے۔ اے سفر دے دوران دریا دیاں لہراں چ کشتی چ اس اپݨے سردار کوں کیتا ہے قتل۔ فرمائندے، کوفے والے، اگر تہاکوں یقین نہ آوے تاں علی اتھائیں مردے کوں طلب کر کے گواہی ݙیوے۔ اس واسطے مال تاں ہئی انہاں دا اپݨا۔ جہاں تک قتل دی ڳل ہے، بچے کوں اختیار ہے، چاہے معاف کر ݙیوے، چاہے قصاص گھنے۔ اللہ دی قسم، جیویں یتیم دے ہتھ وچ تلوار آئی ہے، حضرت دے ڳل کے تیرا جاڳݨا۔ اس ویلے تلوار دی نوک زمین وچ ٹیکیس۔ حضرت علی دے قدماں تے ہتھ رکھ کے، مولا، اوکوں پیو دا خون معاف کیتا ہے۔ رعب توں نہیں، ݙر توں نہیں کیتا، اس واسطے جو تیں علی دا ہر فیصلہ تسلیم کریندا۔ چمن چمن، گلی گلی، نگر نگر، گلی گلی، نعرۂ حیدری۔ مسلماناں کوں آکھݨا پوندا ہے، علی نہ ہوندا تاں میں ہلاک ہاں۔ دین تے خرچہ ہی سارا علی دا ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ تہاکوں دنیا دے کہیں غم وچ نہ رواوے۔ سفر اچ ہن بتول دیاں دھیاں۔ کلمہ پڑھائے، کوفے دا دربار۔ بھئی صدارہ ݙے رہے ہن کوفے اچ۔ شام اچ آرڈر آئے، بتول دیاں دھیاں کوں شام بھیج ݙیو۔ دوستان محترم، رستے دی ہک منزل پڑھدا اڄ آلی مجلس وچ۔ زندگی باقی تو کل ملاقات باقی۔ ہر بندہ ڄاݨدا ہے فائدہ نال۔ کربلا دی تاریخ وچ ملدے بھئی 84 ٻال آئے۔ کجھ ٻال کربلا وچ موئے۔ افسوس ہے، صحیح تاریخاں پڑھیاں نہیں ویندیاں۔ اللہ دی قسم، جو کجھ میں پڑھے، 10ویں جیڑھے 11 بچے 3 توں مر ڳئے۔ کوئی ڳل بندہ اگر سدھی کرے تے بندہ اگر سخت پڑھ ڳیا۔ بس دوستان محترم، کل میں ݙسا ہے، او جو ہن جیڑھے رستے تے ڈھہے ڳئے۔ دوستو، سجاد نال 4 سال دی بچی آئی۔ عمر 4 سال آ، سر اچ وال ہک ہی کالا کوئی نہ۔ سمجھ ڳئے ہوسن کئی بندے جو کون ہے۔ تساں زمانے چ ݙٹھا ہوسی بھئی 4 سال دا بچہ ہووے، اوندے سر دے وال جیڑھے نے او چٹے ہوون۔ ݙیکھو نا، کائنات تے توں وی ہر بندہ ڄاݨدا ہے، وال چٹے تھیوݨ تے ہی کجھ عرصہ لڳدا ہے۔ ݙاڑھی یا سر اچ ہک وال چٹا تھیندا ہے، ݙو تھیندن، بڑا پیریڈ دے بعد ݙاڑھی یا سر چٹا ونڄ تھیندا ہے۔ لیکن اللہ دی قسم، سیداں دی تاریخ وچ افسوس ہے، میرے رٹے ہوئے لفظ نہیں۔ چار مستوراں ایسیاں ہن جنہاں دے ہک لحظے سر چٹا تھیا۔ پہلی پہلی مستور ہے تہاݙے رسول دی دھی، 18 سال، 4 مہینے تے 2 ݙیہاڑے یا 2 مہینے تے 4 ݙیہاڑے عمر ہس۔ جیلے پیو دے دربار وچ حق منگݨ واسطے ڳئی ہے نا، ہک لحظے وچ وال چٹے تھئے۔ اڄ کل بڑا معترض دور ہے، توں ٻاہر نکل ڳیا، بھئی شاہ صاحب پڑھدا کھڑا ہے تے ذاکر تاں پڑھدے، 3.5 گھنٹے کھڑی رہی ہے۔ بھائیو، 3.5 گھنٹے بتول جوان رہی ہے۔ میرے کنے پچھو کیڑھا لحظہ آئی جیلے وال چٹے تھئے۔ اللہ دی قسم مسلماناں، جیلے بتول دے سامݨے پیو دی سند دے ٹکڑے کیتے۔ اے کالر کوں پاڑݨ لڳا ہے تے بتول دا سر چٹا تھی ڳیا۔ تساں رو پئے، میں اڳلا جملہ ہی آہداں۔ اور اللہ دی قسم ٹکڑے کر کے ناراض نہ تھیوو، ہتھ مار کے جملہ پیا آہداں۔ جو کجھ میں پڑھے، 45 ٹکڑا نبی دے کاغذ دا مسلمان کیتا ہے۔ تے جیلے ٹکڑے زمین تے کھنڈائے س نا، اللہ دی قسم وݙا پتر ہی نال ہس، ݙو دائیاں ہی نال ہس۔ نہ دائیاں کوں آکھس ٹکڑے چݨو، نہ حسن کوں آکھس ٹکڑے چݨ، جملہ آکھ چھوڑاں۔ حسین دے سر تے ہتھ رکھ کے، ٹکڑے توں چݨ جو کربلا اچ لاشاں تئیں چاوݨے۔ اے جیویں ٹکڑے چݨنے نہیں، جیویں لاشاں میدان وچ چݨنے ہیں۔ بھائی، اے پہلی بی بی ہے جیڑھی بالکل جوان ہئی تے سر چٹا تھی ڳیا۔ ݙوجھی مستور جیندا سر چٹا تھیا ہے نا، او کسے دی دھی ہے، لیکن مدینہ مکہ نہ آئی، کربلا دا میدان آئی۔ مچھلی دی موت تے پاݨی چوں ٻاہر آوݨا۔ بی بی زینب دا ٻاہر آوݨا موت آئی۔ لیکن روایتاں لکھے رُنی ہے، لیکن وال چٹے نس۔ جیڑھے بھرا مکے آکھیا مسلمان میکوں حج نہیں پڑھݨ ݙیندے۔ کعبے دے دروازے تے رُنی ہے، لیکن وال چٹے نس۔ کربلا دیرے لڳ ڳئے، پاݨی بند تھئے، پریشان تھئی، وال چٹے نس۔ اکبر جیہے جوان دی لاش تے رڄ کے رُنی ہے۔ لیکن ممبر دی قسم وال چٹے نس۔ عون محمد دی شہادت بڑی گھٹ پڑھیندی ہے۔ ایویں ڳل ہے، جملہ تے آکھاں چا۔ دوستان محترم، اللہ دی قسم میں اکھیں نال پڑھے ہے، اللہ گھن ونڄی زوار ٻیٹھے، ٻہوں پرے قبر۔ ݙوجھے دی قبر گنج شہداء اچ عون دی۔ اور روایت میں پڑھے، پیر عارف شاہ جی، جیلے عون دی لاش حسین ونڄ چائی ہے نا، عون دا ہتھ قبضہ تلوار تے مٹھ گھٹی ہوئی ہے۔ حسین دی وی چائی آئے، اللہ دی قسم جیلے ماں دے سامݨے سمایا س نا، پتہ نہیں کون برداشت کریسی۔ اس لے بی بی پتر دیاں انگلیاں سدھیاں کر کے آکھے، ٻچڑا ہݨ تلوار چھوڑ ݙے۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ بھائی پتر دے ہتھ چوں تلوار واسطے انگلیاں سدھیاں کیتیاں، لیکن روایت لکھے رُنی ہے بی بی، لیکن اللہ دی قسم وال چٹے نس تھئے۔ قاسم دے ٹکڑے آئے، وال چٹے نس تھئے۔ میرے کنے پچھو وال چٹے کر لے۔ جیلے میدان وچ حکم ملے نے جو عباس ماریا ڳیا، ہکے لحظے چ وال ہی چٹے تھئے۔ تے ترائے واری آکھا، وا عجبا، ہائے او میݙا پردہ۔ بھلا ہووے یار، بھلا ہووے، سارا دنیا دے غم وچ مرو۔ اے میں ݙوجھی بی بی دا نام چائے۔ دوستو، اس دی عمر آئی 52 سال تے 3 مہینے۔ تریجھی مستور جیندے وال چٹے تھئے نا، اوندی عمر آئی 35 یا 34 سال۔ تے میرے کنے پچھو، ہائی کون تے وال کلے چٹے تھئے؟ اللہ دی قسم، جیلے ݙاہویں دی پیشی تھئی ہے نا، تے حسین اندر قدم رکھے، میں ݙیکھا چادر تلے کوئی شے آ، تے ہکل ماری، رباب اُرے آ، پتر پاݨی پی آیا۔ نکے ٻالاں والیاں ماواں ہی ٻیٹھیاں۔ میں روایت وچ پڑھے، بھڄ کے ڳئی ہے۔ جیلے پتر دے ڳل توں کپڑا چایا اس نا، ہکے لحظے چ وال ہی چٹے تھئے۔ ایہو کجھ آکھا، جئیں تیکوں تیر مارا ہے، اوندی اولاد کوئی نہ ہے۔ اے میں ترائے بیبیاں دا ناں چا ڳیا۔ میں انہاں دی عمراں ہی نال ݙسائیاں۔ لیکن چوتھی جیڑھی ہے نا، نہ اوندی عمر 20 سال ہے، نہ اوندی عمر 18 سال ہے۔ عمر ساری 4 سال ہے۔ سر اچ ہک وال ہی کالا کوئی نہ۔ ہو سڳدا ہے کوئی بندہ آکھے، شاہ صاحب انہاں دی تاں وجہ ہی ݙسی ہے۔ بی بی they وال اس ویلے چٹے تھئے جیلے پیو دی سند پاڑی۔ زینب دے وال اس ویلے چٹے تھئے جیلے عباس لتھا ہے۔ رباب دے وال اس ویلے چٹے تھئے جیلے پتر دے ڳل توں ݙٹھا۔ اے چوتھی جیندی 4 سال عمر آئی، اس دے وال کرلے چٹے تھئے۔ 13 ضرباں تک شہادت سݨ ٻیٹھا ہے۔ اللہ دی قسم، قاتل کوں ہتھ ٻنھ کے نا، اڄ اے مار پیا لیکن پاݨی تاں پلا۔ ہائے او میݙا اللہ، میں کݙاہیں نہیں پڑھا جو پیو دے ڳل تے ڳل رکھا۔ اللہ دی قسم، میں پڑھا جیلے کمینہ خنجر تلیندا آئی نا، اس نے کنڈ کر ویندی آئی۔ جیلے مار گھندا آئی، وت آہدی آئی، مار گھدا ای، ہݨ تاں پاݨی پلا۔ عزادارو، 13ویں ضرب دے بعد جیلے اس کمینے سر چا گھدا ہے، چایا ہک ہتھ نال سجدہ، او مومنو، اس ہتھ کوں چکر ݙے کے آکھیا، ایہا حسین ہے۔ اے کمینہ آہدے، میں تاں سمجھا میرے کنے پہلے اٹھ بندے ہن، او کم نہیں کر سڳے۔ میں ٻہوں وݙا کم کیتا ہے۔ اے تاں آہدے میں نشے جھک پھریندا ڳیا۔ اے آہدے جیلے 100 قدم ٹر ڳیا، میکوں خیال ہے کہ دھی کݙے ڳئی، سݨ سو دھی آ ڳیا۔ اے آہدے میں سر پھیر کے ݙٹھا ہے تاں اسے ہتھ تلے جھولی بݨائی آندی آ۔ ݙیہدی پیو ݙو آندی آئی۔ اے ظالم آہدے جیلے میں ݙٹھا ہے سیدو، میں جملہ آپ سݨا۔ ایہو کجھ آکھا، جیویں نچا، جیویں توں چائی آندا۔ واہ بھائی واہ۔ اللہ دا ناں ہی میکوں ݙے، جتھے آکھ میں پہنچا ݙیندی آں۔ میکوں معافی ݙیوائے، کمینہ ہتھ چھوڑ ݙتا۔ اے آہدے سر جیلے زمین تے ڳیا ہے نا، ایویں ڳئی ہے جیویں نمازی سجدے تے ونڄے۔ اے آہدے سدھا پیو دی ݙاڑھی تے منہ ونڄ رکھا۔ اے لعین آہدے جو میں ݙوجھی نظر ݙٹھا ہے تے ٻچی دے سر اچ ہک وال ہی کالا ہویا۔ اللہ اکبر۔ اے کمینہ آہدے جیلے میں جھک کے سر چا گھدا ہے، اس نے تر پیو دے ݙٹھا۔ تے بس بھڄی ہے پیو دی لاش۔ ہݨ میں تہاݙے کنے پچھدا ہاں، لاش نال آ کے لیٹ ڳئی ہوسی۔ ٻہوں پیارا پیو آ۔ لیکن نہیں بھائی جان، میں پڑھا اللہ دی قسم تے اوندی لاش توں کجھ قدم پرے آئی۔ جو دھوکا کناں تے پیا جو لٹ گھن علی دیاں دھیاں۔ لاش بھل ڳئی تے بھڄی اے پھپھیاں آلے پاسے۔ بھئی تازی یتیم آئی، میری زینب ہاں نال چلایا اس۔ لیکن قرآن گھن آ میݙے سر تے رکھ، روائی روائی پڑھ چھوڑاں۔ اڄے 17 قدم پھپھی توں پرے آئی، پتہ نہیں کون پچیسی جملہ۔ ہک کمینے کوں ترائے واری ہتھ مار ڳیا، کر ہتھ کڈھ گھن میں دورا اپݨا حال۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ اللہ اکبر، لالے میݙے کوئی۔ لیکن اس دے ہتھ کڈھن والی تے جیندی رہی ہے۔ کناں چوں رت وہندی رہی۔ 12 محرم کوں کل میں ݙسائے پرسوں والی مجلس مسلماناں کلھے اٹھ تے چڑھائی ہے۔ دوستان محترم، کتاباں لکھے، اٹھ او گھن آئے جیڑھا کہیں کنے ٻہندا نہ آئی۔ تے جیڑھے حسین دی دھی کوں ٹورن نا اٹھ آلے پاسے، تے عالیہ ݙٹھا ہے، اٹھ دی حالت ہی ݙٹھی جو کہیں کنے ٻہندا نہ آئی پیا۔ تے سکینہ کوں ویندا ݙٹھا۔ اللہ دی قسم، حسین دی او صابرہ بھیݨ۔ جے بھرا کوں آکھے قاتل دیاں منتاں نہ کر، میں زینب آں، میں ٻہہ نہ آساں۔ جیڑھے بھتریجی کوں اٹھ آلے پاسے ویندا ݙٹھا س نا، اس لے بی بی بھرا دی لاش دو ݙٹھا ہے۔ تے بی بی ویݨ کر کے آکھے، حسین اڄے میں چوکھا جیوݨا ہے۔ عزادارو، جیڑھے پھپھی دا ویݨ سݨا س نا، اس لے پھپھی دے پاسے ݙیکھ کے، جے توں ویݨ نہ کر حیوان ڄاݨے تے میں یتیم ڄاݨاں۔ او لکھدا ہے، جیڑھے اٹھ دے کول آئی ہے نا، سیدہ مومنہ، ایہو کجھ آکھا، حیوان سنڄاݨ میں حسین دی یتیم دھی ہاں۔ حیوان ݙوہیں ڳوݙیاں زمین تے سٹ گھدی آ۔ اور روایت لکھا ہے، او پاسا چلا ہے۔ اللہ دی قسم، سکینہ سوار تھی ڳئی ہے۔ توں تاں یار ماں دی جھولی توں رووݨ والا ٻیٹھا۔ میں اکھیں نال پڑھا ہے، جئیں اٹھ تے سکینہ ڳئی ہے نا شام تک، شام تک ایندی اکھ چوں ہنج نہیں رکی۔ میں آکھیا 17 ݙیہاڑے کوفے رہ۔ اللہ دی قسم، کوفے چوں اٹھاں تے سوار تھی کے بھائی آؤ، سکینہ اسے کلھے اٹھ تے۔ روایت لکھائی ترائے مقاماں تے کوفے توں شام تک انہاں لائناں ڄاݨ ٻجھ کے اٹھ بھڄائے۔ طریقہ اے کردے ہن، ظالم ہک ٻئے کوں اشارہ کردے ہن۔ اے او نیزہ دیاں نوکاں حیواناں کوں لیندے ہن۔ زمیندار بندے وچ جو حیوان کوں اچانک کوئی شے چبھے نا، حیوان جمپ گھن کے بھڄ جائے۔ تے اٹھ بھڄے نا تاں نال گھوڑے بھڄدے ہن، گھوڑے بھڄے نا تاں نال پیدل بھڄدے ہن۔ تے جیلے دھوڑ مچدی آئی نا، کتاباں لکھا ہے، پر علی دی دھی اٹھ دی کنڈ توں ہک ہک بی بی the ناں چاندی۔ اور میں روایت وچ پڑھے، جتنے واری اٹھ بھڄے نا، جیڑھا پہلا ناں چایا نا، آہدی آندی پئی او سوہݨے ٻچڑے دی ماں۔ ہاں۔ اکبر دی ماں دی آواز آوے، دعا کر آندی پئی ہاں۔ ݙوجھے نمبر تے میری سیݨ آہدی، رباب توں تاں پیکیوں ساہوریوں امیر آئیں۔ اٹھ دی کنڈ توں آواز آوے، بی بی جتنی امیر ہوواں، تھواناں نالوں تاں امیر نہیں نا۔ روایت لکھا ہے، ݙوجھے مقام تے نا اٹھ بھڄائے۔ جیلے دھوڑ مچی ہے، میری سیݨ بیبیاں دے ناں چائے۔ لیلیٰ دی آواز آئی، دعا کر آندی پئی ہاں۔ رباب دی آواز آئی، تھواناں نالوں زیادہ امیر نا۔ تریجھے نمبر تے میری سیݨ ہکل ماری، سکینہ ٻچڑا۔ نکیاں دھیاں آلے کوں جواب نہیں آیا۔ میری سیݨ وت ہکل ماری، سکینہ میں زینب ہاں۔ صاحب مجالس لکھے، کوئی جواب نہیں آیا۔ اللہ دی قسم، تریجھی ہکل تے بی بی جڑدی پئی ہے، پتہ نہیں کون سمجھے سی۔ جے رباب دا آواز ہے، سیݨ ہکلاں نہ مار۔ پتہ لڳدا ہے میری دھی اٹھ توں جھڑ کے مر ڳئی۔ میرے رشتے تھواناں نال مک ڳئے۔ بھائیو، رباب دا ویݨ کرݨا ہے۔ تے میری سیݨ آکھے، سجاد نے گوا کو مٹھے کرو۔ میری دھی جھڑ ڳئی ہے۔ میکوں معافی ݙیوائے، میں ہتھ ٻدھی کھڑا۔ جناب سجاد آہدن، عمر بن سعد اٹھ مٹھے کرا، میری بھیݨ جھڑ ڳئی ہے، اس واسطے میں معافی منگی ہے نا۔ اے کمینہ آہدے، کی ہوئے جو جھڑ ڳئی ہے؟ اللہ اکبر، جیلے ظالم آکھے نا، کی ہویا جھڑ ڳئی ہے؟ اس لے اٹھ دی کنڈ توں آواز آئی، سجاد انہاں دی ہݨ منت نہ کرے۔ اگر میری مرضی نہ ہووے تاں حیواناں دی جرات نہیں جو قدم چاوے۔ راوی لکھے وا بھائی جو حیوان خالی مٹھے نہیں تھئے۔ اٹھاں ڳوݙیاں زمین تے سٹ گھدیاں۔ تے اپݨے منکار اچ ٻول کے آکھنے، کنڈ والا گوشت لڳا ونڄے، قدم نہیں چاوݨا۔ جو سچی تے سچی ماں دی دھی پئی آکھے۔ جیلے کمینے مجبوری ݙٹھی ہے نا، اس لے آہدے، سجاد تیکوں بڑی دیر لڳسی جو تیکوں ٻہوں سارا ݙکھ پایا ہویا۔ تے بندہ میں بھیڄینداں، او نہیں ٹردے تیری بھیݨ کوں گھن آندا ہے۔ اتھے تہاݙے مرشد ٹھڈا ساہ بھر کے ڳل کیتی ہے۔ فرمیندن کمینہ، حق تاں میرا ہے جو بھیݨ میری ہے۔ اے آہدے نہیں تیکوں دیر لڳسی، بندہ میں بھیڄینداں۔ میرے علاقے دے شریف ٻیٹھے ہو۔ ناں میں نہیں چاہندا، سمجھ ویسو جو کیڑھے بندے کوں سݙاں۔ اس لائن کوں ہکل ماری ہے، ونڄ گھوڑا بھڄا، جے توں اٹھ بھڄے نا، سجاد دی بھیݨ جھݨ ڳئی ہے، وت گھن آ۔ بھائی، او بندہ او ہائی جئیں کنے حسین دی دھی ٻہوں ݙردی۔ اس کمینے گھوڑا ولائے، میں ہک ہک جملے تے معافی پیا منگداں۔ اللہ دی قسم، سعید نامی بندہ ہے فوج وچ۔ او آہدے جیڑھے گھوڑا ٻاہر کڈھائے، میں ݙٹھا تازیانہ ہی کڈھا۔ تے تازیانے کوں چکر ہی ݙتا۔ اے آہدے میں اپݨے آپ دل وچ آکھیا، حسین دی دھی کنے وݙی ݙردی ہے۔ ایکوں کلھا ݙیکھ کے ٻچی مر ویسی۔ اے آہدے میں گھوڑے دی واڳ ولائی چا۔ میرے کنے پچھا، توں کݙے پیا آندا؟ میں آکھیا، میں تیری حفاظت واسطے پیا آندا۔ سعید آہدے اساں گھوڑے ٹورے، اسے مقام دے نیڑے ڳیا نا، جتھوں اٹھ بھڄیا۔ سعید آہدے قیامت دا منظر میں ݙٹھا ہے۔ میں ݙٹھا ہے ٻچی ہتھ وچ رسیاں، کربلا دو منہ کیتی کھڑی ہے۔ تے آہدی کھڑی ہے، بابا دھی رل ڳئی ہے۔ بابا میں قافلے توں رہ ڳئی ہاں۔ بابا میں وس نال نہ لتھی۔ بابا ویرانہ جنگل ہے تے میں تیری دھی ہاں۔ سعید آہدے مکمل رابطہ کربلا دے پاسے پیو نال بس۔ لیکن سعید آہدے جلے گھوڑا دے ٹاپاں دی آواز کناں تے پئی نا، تے سعید آہدے ول کے اس لعین کوں ݙٹھا۔ سعید آہدے ول مٹی تے ٻہہ ڳئی تے ٻدھے ہوئے ہتھ بنھ کے آکھیا، اللہ دا ناں ہے، میکوں کجھ نہ آکھ۔ میں بھل آ ڳیا۔ سعید آہدے ٹپ مار کے گھوڑے توں لتھا ہے۔ معافی ݙیوائے پیرو، مومنو، معافی ݙیوائے۔ سعید آہدے گھوڑے توں لتھا ہے تے اس تازیانے کوں چکر ݙتا ہے۔ سعید آہدے اس جیڑھے تازیانے کوں چکر ݙتا ہے، میں کائنات دی ہر ڳل بھل سڳدا، او منظر نہ بھلدا۔ جیڑھے تازیانے کوں چکر ݙے کے ٻچی ݙو ودھا ہے نا۔ سعید آہدے ٻچی تر تر میݙو ہی ݙٹھا ہے۔ تے ایہو کجھ آکھا، چاچا توں ہی گھر اچ دھیاں رکھدا ہوسیں۔ ہائے او میݙا اللہ، ہائے او۔ سعید آہدے میں تلوار گھن کے جلدی نال اڳوں ول آیا۔ میں آکھیا کمینہ ٻچی کوں بے وارث نہ سمجھے۔ تئیں تازیانے نال ہتھ کھڑا کیتا، میں تیرا ہتھ قلم کر گھنساں۔ او گھوڑا کھڑی، گھوڑے تے چڑھ کے ٹر ونڄ، ٻچی ڄاݨے تے میں ڄاݨاں۔ سعید آہدے جݙاں میرے تاثرات ݙٹھے، اس نے تازیانہ زمین تے سٹ ݙتا۔ میں ݙیہدا ہی آیا کہ گھوڑے تے ٹردا ہی ڳیا۔ سعید آہدے میں ݙیہدا رہیا۔ اے گھوڑے تے چڑھا ہے، میں ݙیہدا رہیا، گھوڑا ٹورا ہے، میں ݙیہدا رہیا۔ سعید آہدے جے ٻہوں سارا قدم گھوڑا ٹر ڳیا ہے، میں اݙے ݙٹھا ہے جیڑھی ٻچی میرے توں مدد منگی ہے۔ سعید آہدے میں ݙٹھا ہے، میکوں ٻچی نظر نہیں آئی۔ میں سڄے ݙٹھا ہے، میں کھٻے ݙٹھا ہے۔ حیران پیا تھیندا ہم جو ڳئی کیݙے۔ یا کنڈ پچھوں آواز آئی ہے، چاچا آسے پاسے نہ ݙیکھ، میں تیری کنڈ دا اولا گھدی کھڑی ہاں۔ چاچا جݙاں دا چاچا غازی موئے، میرے منہ تے تماچے مریندا ہے۔ ہائے او میݙا اللہ۔ چاچا اللہ دا ناں، تیری جنت دی بابا، میں کجھ، واہ بھائی واہ۔ سعید آہدے میں آکھیا، معصومہ کمینہ گھوڑے تے چڑھ ڳیا ہے۔ میری کنڈ دا اولا چھوڑ ݙے۔ سعید آہدے میری کنڈ دا اولا چھوڑا۔ سعید آہدے میں رکاب وچ پیر پا کے گھوڑے دی زین وچ آیا۔ میں آکھیا، معصومہ ہتھ بلند کر جو میں تیکوں نال سوار کراں۔ قافلہ پرے، اس نے چند قدم پرے ہٹ ڳئی تے میکوں آکھیا، اللہ تیرا بھلا کرے، میں چھوٹی زہرا، میں تیرے نال کیویں سوار تھیواں؟ اڳلے جملہ ہی آکھاں چا۔ سعید آہدے میں آکھیا، معصومہ قافلہ پرے، ہائے او میݙا اللہ۔ آہدی ہے، چاچا توں گھوڑا ٹور، میں نال بھڄدی آساں۔ سعید آہدے میں گھوڑا ٹورا، ٻچی نال بھڄݨا شروع کیتا ہے۔ سعید آہدے گھوڑے نال بھڄدی آئی ہے، جیڑھے قافلہ نیڑے آئے، ٻچی دی رفتار ودھ پئی ہے۔ سعید آہدے میں سمجھا ماء کنے ویسی یا پھپھی کنے ویسی۔ سعید آہدے اݙے نی ولی، اݙے ولی ہے جیݙے سانگاں کھڑیاں۔ سعید آہدے نہ پیو دی سانگ تلے رکی ہے، نہ اکبر دی سانگ تلے۔ اتھے آئی ہے جتھے ہک سر گھوڑے۔